бо муҳимтарин хабару гузоришҳои рӯз барномаи иттилоотии пайғом манзури шумост. Ассалому алайкум. Дар студия бо шумо Муин Саҳтамуллоева ва коргардон Исмоилҷон Холов мебошем. Инак дар барномаи мо тамошо кунед. дар толори хурди кохи фарҳанг бахшида ба 26-солагии таъсисёбии ҳизби халқии демократии тоҷикистон ҷамъомадии тантанавӣ баргузор гардид, ки дар он иҷрокунандаи вазифаи раиси шаҳр Холиқзода Абдухолиқ иштирок дошт ва сухан гуфт. Тафсилоти бештар дар гузориши нахустини барномаи иттилоотии пайғом. Маҷлиси тантанавӣ бахшида ба 26-умин солгарди таъсисёбии ҳизби халқии демократии тоҷикистонро дар толори хурди кохи фарҳанг раиси комиҷраи ҳизби халқии демократии тоҷикистон дар шаҳри Панҷакен ӯзи Маҷлиси миллии Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон Мурод Шукрзода кушода нахуст ҳозиринро бо муҳтавои паёми табрикии раиси муаззами ҳизби халқии демократии Тоҷикистон муҳтарам Имомурраҳмон шинос намуд. از تصیابی حزب خلقی دموکراتی تاجیکستان که هدف کلیدی آن خدمت شایسته به خلق و وطن می باشد 26 سال سپری می شود. حزب خلقی دموکراتی تاجیکستان همچون زاده دوران استقلال کشور با مقصد افاده عزم و اراده مردم شریف تاجیکستان تأسیس یافته. محض با رسالت مردم سالاری، صلح و آرامی، ثبات سیاسی، وحدت ملی، سازندگی و بنیادکاری و ترغیب غایه‌های بزرگ وطن‌دوستی و خودشناسی در جامعه موقع سزاوار خود را پیدا نمود. هنوز در ایام بسیار حساس، زمانی که در کشور ما جنگ تحمیلی شهروندی ادامه داشت و مردم انتظار پیام صلح بودند، ضرورت تأسیس دادن حزب سیاسی پیش آمد که باید فراگیر نظر و اندیشه‌های گروه‌های مختلف جامعه باشد. ما را ضرور بود که مردم را در محور یک مفکوری سازنده متحد نموده و مخالفت و درگیری‌های فاجعه‌بار سیاسی خاتمه بخشید. همینطور 26 سال مقدم ما به فعالیت حزب خلقی تاجیکستان که بعداً وابسته به تحولات سیاسی جامعه و عنوان حزب خلقی دموکراتی تاجیکستان شناخته شد زمینه گذاشتیم. همه اعضا و جانبداران حزب خلقی دموکراتی تاجیکستان را به افتخار 26مین سالگرد تأسیابی این حزب مردمی صمیمانه تبریک گفته در تطبیق هدف‌های سازنده آن عزم و نیروی تازه و کامیابی و موفقیت آرزو می‌نمایم. موفقیت سربلند باشید همسفان گرامی. بعدا در نزد حاضرین اجراکننده وظیفه رئیس شهر پنجکن خالقزاده عبدخالق برآمد کرده. از رسالت حزبیان پنجکن جهت اجرای دستور سپارش‌های راهبر معظم حزب محترم امام‌الرحمن اندیشه بیان داشت. حاضرین گرامی، اعضایان حزب از جمله وکیلان مجلس‌های ولایتی، شهری و محلی که اکثر کلشان اعضای حزب هستند و از جانب حزب پیشبری شدند، تشکیلات‌های ابتدایی حزبی باید برای حل وظیفه‌هایی که با دوش مقامات اجرایی حکومت دولتی شهر پنجکن و کمیته اجرایی شهری حزب واگذار شدند تشبثکار و نمونه باشند. تنها در این صورت ما رسالت خود را همچون اعضای حزب خلقی دموکراتی تاجیکستان که به آن پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان راهنمایی میکنند و جا آورده میتوانند. اطمینان دارم که با درک این مسئولیت بزرگ حزبیان شهر پنجکن باستانی برای اجرای رسالت خود که پیشوای معظم ملت معین نمودند تلاش می‌ورزند. بگذار لیوای حزب ما با راهنمایی پیشوای ملت رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان محترم امامعلی رحمان در آسمان مصطفی تاجیکستان صاحب استقلال همیشه پرتوافشان بماند. 26مین سالگرد تأسیسیابی حزب خلقی دموکراتی تاجیکستان مبارک باشد. در فرجام سخنرانی خالقزاده عبدخالق اظهار باور نمود که اعضایان حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکن با عزم درست و سعی کامل و نقشه‌های بنیادکارانه در اطراف مقامات اجرای حکومت دولت شهر سرجم می‌آیند و برای آبادی شهر و دیهات پنجکن و با بهبود بخشیدن روزگار مردم سهمگزار خواهند بود. سخنان خالقزاده عبدخالق بابت بنیاد بنای نوی حزب بخشیده به 30 سالگی استقلالت دولتی جمهوری تاجیکستان با کف‌کوبی‌ها استقبال گرفته شد. ما تصمیم گرفتیم
یک زمین معین در حدود شهر یافته برای ساختمان ویلای حزب شروع کرد. در ادامه جامعه تنتنوی رئیس کمیسیون حزب خلق دموکراسی توسعه در شهر پنجکن عضو مجلس ملی مجلس عالی جمهوری توسعه مراد شکرزاده از فعالیت حزبیان پنجکن طول سالهای فعالیت با دلایل مشخص سخن رانده. اجرا کننده وظیفه رئیس شهر خالقزاده عبدالخالق را باور کنید که حزبیان پنجکن وابسته به وظیفه گزاری رهبر محبوب و معظم حزب محترم امام رحمان که عضو حزب بودن را هم افتخار و شرف و هم مسئولیت بزرگ در نزد خلق وطن تاکید داشته بودند فعالیت خواهند کرد. در محاکمه مسئله رهبر دفتر مطبوعات کمیسیون حزب خلق دموکراسی توسعه در شهر پنجکن توردیبای سالیزاده، سابقه‌دار حزب محبوبه حبیبی، آموزگار نادره سلامова اشتراک نمودند. در خاتمه مجلس تنتنوی بخشیده به 26مین سالگرد تشکیلیابی حزب خلق دموکراسی توسعه به گروه فعالان سپاسنامه‌های رئاستی حزب در ولایت سوخت، کمیسیون حزب خلق دموکراسی توسعه در شهر پنجکن و به گروه جوانان شهادتنامه حزبی سپرده شدند. معرکه نهالشنانی در شهر و دهاتمان ادامه دارد. گزارش نوبتی ما در این خصوص از جماعت‌های دهاتی چنار و سرازم آماده شده است. توجه نمایید. ҳамасола мавсими ниҳолшинонӣ охири моҳи ноябр оғоз мегардад. дар ҷамоатҳои деҳоти Чинор ва Сараз маъракаи ниҳолшинонӣ бо иштироки иҷрокунандаи вазифаи раиси шаҳр Холиқзода Абдухолиқ сурат гирифт. ин маърака баҳри сабзу хуррамгардонии шаҳру деҳоти Панҷакен мусоидат менамояд. ман директори муассиси давлати хоҷии ҷангали шаҳри Панҷакен Лӯмонзода Нарзулло имрӯз бо спортчи пешвои муаззими миллат чихел ки мебинед дар тамоми ҳудуди Тоҷикистон маъракаи ниҳолшинонӣ ба таҳсил расидааст. ҳамаи мо дастаҷамона коргорои хоҷигии ҷангал ҳифзи табиат ҳам иштирок доранд, коргорони ҳукумат ҳам ҳама сарҷамона буромада имрӯз тамом дар маъракаҳо иштирок кардем ки ин аз худи ҳамон роҳи шоҳроҳи айни Панҷакен ба бар мегирад. бояд ки мо ҳамин дутарафи роҳат бо супориши муҳтарам раиси шаҳри мо ба пуррагӣ кабутизор карда як ноҳияи шаҳр ноҳияи ҳамин намуна шавад ки дар тамоми вақт касе меҳмонҳо инҷа мо албатта вай дорем, минтақаҳои сайёҳӣ дорем, меҳмонҳо аз хориҷ мебиён, аз дохила мебиён, бинану ҳавас кунанд ки Тоҷикистон имрӯз гул шукуфон шудааст. аз қадимулайён ба маъракаи ниҳолшинонӣ мардуми тоҷик таваҷҷӯҳи хоса доштанд ва ин аст ки ташаббускорон аз навъҳои беҳтарину ниҳолҳои босифат истифода карда намои ҷамоати деҳоти Чинор ва Саразмро зебо мегардонанд. иҷрокунандаи вазифаи раиси шаҳр Холиқзода Абдухолиқ дар баробари иштирок дар маъракаи ниҳолшинонӣ дар ҷамоати деҳоти Саразм аз таъмиру навсозии роҳҳо ва масъалаҳои ҷойдошта марбут бо таҳсилфарогирии хонандагон ва таъмини аҳолӣ бо нерӯи барқ дар баъзе рӯстоҳои ҷамоати деҳоти Саразм огоҳ шуд. Doğrusu pura tavuk krema tanavres. Simo şam ovardagi faqat yak hashar faqat imroz nishud. Transformator profilaktik besidas. Konstruktor shamjo varid kira tayyor kiram generator yak roz mekoram. Domsluk degam faqat amshkam dar. خلاصه همین مردم کاش سیویتی خانهشون گرام میشد. اون تو همجه اوورده و دهم به همجه نپرزنی میشد. бо ташаббуси муассисаи давлатии нигаҳдории роҳҳои автомобилгарди шаҳри Панҷакен роҳҳои ноободи ҷамоати деҳоти Саразм обод гардиданд. Муъминовка вай саларка гирифта додам, 40 та саларка гуфтан, ҳамун гире деркати як бор ду бор рафта омада ҳамвор кардам, баъд дина мардум худашон буромадан, як пагрузчик дута камаз ташкил карда, ҳамун асфалти кӯна замин ба вай намешад, де пресс шуда мемонад. ҳамуна партофтем. манам ҳамди кидем. омада фақат ҷоша ҷои роҳ аниқ кардем, нишон додем, ба дею ба нишон додем. Дею ҳозир мо дида омадем, дею зада ҳамвор кард. роҳ ҳамун 6 метри ки аз ду тараф 6 метра ҳар душа зада муфти вай нақша вай кард додааст. бари роҳ чӣ қадар? бари роҳ 32 метр, лекин вай ҷоҳои вай дорад накабудизоркунӣ мубарин профтаги аз рӯи проектошон 6 метр як тараф ба 6 метр дигар. ҳар дуи тарафи 6 метр ду тарафа зада ҳамвор кардем. чун муайян кардетон? мо муайян кардем. ки ба супурдетон муайян? дею ба Муминов ба. Муминов. фосилаи ҳамин роҳ аз ҳамунҷа то минтақаи болои чанд километр? як тахмин 1.5 километр.
حساب کنیم. با سپارش اجراکننده وظیفه رئیس شهر خالقزاده عبدالخالق عین زمان مشکلات طالب علمان جماعت دهاتی سرز برطرف گردیده است. من سپارش دادم کابینت با چی شد چه کردید؟ ما خوانندگان همه 38 نفر خوانندگانی که در اینجا زندگی میکنن شما که ماشین دادید ما برده پور در مکتب جابجا کردیم من 2 روز باز تحصیل کردم در ماشین تحصیلات میخونم در سر ساعت چند از اینجا میرم؟ 7 ما روز یکم ساعت 7 اومده بچه بود ماشین رفت و سلام همین 26 نفر حجت نداشت حجتاش آماده کردین؟ حجتاش دیلاها اینجا مکتب رو تحصیل کردیم از دیگه مکتب 9 نفرش بردیم دیلاش گرفت از مکتب 101 موندگیش موندگیش در چند نفر خودمون ساختیم باز چند نفر طلبه فرا گرفته شد؟ باز 38 نفر طلبه رفتن 38 نفر همشون در یک بس یا در دو؟ در یک بس در یک بس سر ساعت چند میرن اینجا؟ ساعت 7 ماشین بیاد 7 میرن اونجا ساعت چند تا میشه در؟ ساعت 1 هر روز هست نه؟ ساعت 1 تا میشه ماشین گشته سپارش من بود مسئله طلبه فرا گرفتن چه کرد؟ همون روز پگش با همون ماشین اومد سر کردی ساعت 7 با همه گفتگیتون دیرکتری مکتب دومکم همه جمع کردیم مردم بچه‌هاشون فرا بردن هم ماشین یک گسیل کردیم دیرکتر خودشون بردن خواندن 2 روز بازو همون تکنیک تشکیل شده که همه بچه‌ها رفتن مکتب نوبه خوند حسین شهر کی سر از همش 100% برآمدن اما از روی خط این کس یک تا بچه همون یک روز نیفتیم این کس از کافی هم شدن دیگه مکتب برفتگی بود است اومدن برنامه مکتب رفتو سر؟ رفتم دو سال. کنی گام چه کردن اینو بعد سپارش بعد سپارش شما اجرا شد من حاضر بودم مانداس این بچه‌ها روزای مکتبی رفت درساشونو خونده اون سه ماشین برده آورده است ماشینی کی؟ ماشینی که شما انتخاب کرده ما هم به سپارش داده آمد انا وای ماشین بچه‌ها خرسند؟ بچه‌ها خرسند مادر و پدر و همه خرسند من این هم مش سپارش پیشوای ملت چی گفتن این شما؟ ما رحمت می‌کنیم ما می‌ندار پیشوای ملت و شما با همتون و رحمت خوانندگان از دستگیری اجراکننده وظیفه رئیس شهر پنجکین خالقزاده عبدالخالق اظهار سپاس نمودند. مکتب رفت سه؟ خب چند روز شد؟ 2 روز 2 روز شد؟ صنف چند میخونی؟ 10 صنف 10؟ ماشین اومده برده ساعت چند میبره؟ ساعت 7 اونجا ساعت چند جا میتین؟ ساعت 1 ساعت 1 بچه‌م نقص خوندن نکرد 5 خوندن نکرد اساس مکتب همین تحصیل کنه بعد همش نام میشه خب با مقصد سزاوار استقبال نمودن 3 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان ساختمان انشاءات تعییناتش گوناگون در شهر ادامه دارد. همزمان اجراکننده وظیفه رئیس شهر پنجکین خالقزاده عبدالخالق پس از انجام معرکه نهالشانی در جماعت‌های دهاتی چینار و سرز از رفت کارهای ساختمانی در خیابان رودکی دیدن کرد. ضمن بازدید او با لایحه‌های ساختمانی انشاءات‌ها آشنا گردیده با صاحبکاران و ساختمانچیان بهر کارهای سازنده و حس بلند وطندوستی اظهار منتداری نمود. مورد ذکر است که صاحبکاران و شخصان سخاوتپیشه محلی وابسته با مشکل‌های پیش آمده در ساحه ساختمان و آبادانی بر اثر بیماری کووید 19 می‌کوشند وابسته به امکانات و شرایط داشتهشان بنیاد انشاءات‌های گوناگون را ادامه دهند و در سمت نمای زیبا گرفتن دیارمان سهم خویش را گذارند. باوری داریم که معرکه نهالشنانی در دیگر جماعت‌ها و محله‌های شهر دست جمعانه صورت می‌گیرند و با سپارش اجراکننده وظیفه رئیس شهر پنجکین خالقزاده عبدالخالق دیاری باستانیمان سبز و خرم و محیط زیستمان با هوای تازه غنی می‌گردد. با پیشنهاد اساسگذار صلح و وحدت ملی پیشروی ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان از سال 2011 سنه 9 دکبر همچون روز گیالوگ‌های تاجیکستان جشن گرفته می شود. به همین مناسبت در کارخانه واحدی دولتی اکسپدیسی اکتشاف گیالوگی ماهیان چوربینی ایدانه برگزار گردید. با ادامه موضوع توجه نمایید. طالاری مجلسگاه کارخانه واحد دولتی اکسپدیسی اکتشاف گیالوگی ماهیان بخشته به روز گیالوگ‌های تاجیک خاکسارانه آرا داده شده. در آن کارگران با روی ایدانه جمع آمده بودند تا ایده کسبی خود را تجلیل نمایند.
روی ایدانی کارگران را اشتراک اجراکننده وظیفه رئیس شهر پنجکین خالقزاده عبدالخالق به جامعه تنتنوی باز بیشتر ساخت. سخن مقدمه سرور کارخانه غالب جان شریعتزاده به جامعه حسن آغاز بخشید. بعدا در نزد کشافان ثروت‌های زیرزمینی اجراکننده وظیفه رئیس شهر خالقزاده عبدالخالق سخن گفته حاضرین را نخست با پیام شادباشی رئیس ولایت سوخت رجب احمدزاده بخشته به روز گیولوژی تاجیک شناس نمود. مطابق قانون جمهوری تاجیکستان درباره روزهای عید همساله سنه 9 دکبر چون روز گیولوژی تجلیل کرده می‌شود. با این مناسبت کل کارمندان ساحه را تبریک و تهنیت می‌نمایم و سلامتی و بردمی موفقیت کار و روزگارتان را تمنا دارم. باعث خرسندی است که این سنه مهم را کارمندان ساحه گیولوژی ولایت با نتیجه‌های نظررس مهنتی استقبال می‌گیرند. در زمان معاصر پیشرفت ساحه‌های اقتصادی را بدون ساحه گیولوژی تصور کردن غیر امکان است. زیرا در استفاده ذخیره‌های موجوده سرآغاز کشافان قعر زمین نقش مؤثر دارند. سرزمین ما با ثروت‌های طبیعی شهرت داشته و مردم در همه دور و زمان آنها را به منفعت دولت و بهداشت زندگی خویش استفاده می‌برند. در زمان استقلالیت دولتی جمهوری تاجیکستان گیولوژیا به یکی از ساحه‌های مهم خواجگی خلق تبدیل یافته است. دولت و حکومت جمهوری تاجیکستان با هدایت‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان رشد این ساحه را چون سمت افضلیتناک سیاست اقتصادی معرفی کرده جهت پیشرفت آن و رشد و نموی گیولوژی تاجیک تدبیرهای مشخص را راه اندازی میکنند. اطمینان کامل دارم که گیولوژهای ولایت عنعنه‌های کشافان را تحکیم بخشیده برای رشد تاجیکستان صاحب استقلال سهم نظررس میگذارند. با چنین تمنای نیک به کارمندان ساحه گیولوژی ولایت خانه آباد، روزگاری پرفیض و برکات و سلامتی و برای کار تمنا دارم. رئیس ولایت سوق رجب احمدزاده. در برآمد اجراکننده وظیفه رئیس شهر خالقزاده عبدالخالق نیز زحمت جویندگان ثروت‌های زیرزمینی وادی زرافشان تاکید گردیده آنها با جشنواره کسبیشان تبریک و تهنیت گفته شدند. باعث افتخار است که از سال 2011 این جانب با ابتکار اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان در جمهوری تاجیکستان سنه 9 دکبر همچون روز گیولوژها تجلیل کرده می شود. با کمال احترام و سرافرازی و یک جهان صداقت و صمیمیت همه گیولوژهای جمهوری تاجیکستان از جمله شما حاضرین گرامی را با عید کسبی روز گیولوژها تبریک و تهنیت گفته به هر یکی شما بخت و اقبال بلند، خوشروزی و نیکنامی و برار و کامیابی های بی‌نظیر را تمنا میکنم. در جامعه تنتنوی سردار کارخانه واحد دولتی اکسپدیسی اکتشاف گیولوژی مغان غالب جان شریعتزاده نیز سخن گفته از دستاوردهای گیولوژهای پنجگین یادآور شد و گفت که صرف نظر از بعضی دشواری‌ها جامعه مهنتی برای افزون نمودن دستاوردها و سزاوار استحقاق گرفتن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان تدبیرها خواهد اندیشید. محترم رئیس، محترم همکسبان، وطن ما سراسر کوهسار بوده. عالمیان آن را همچون بام جهان و کشوری کوههای پر از گنج میشناسند. در دوره ساخت گذشته تاجیکستان را آثارخانه گیولوژی مینامیدند و قلمرو آن برای گیولوژهای آن زمان به حیث مکتب پیشقدم استفاده برده میشد. امروز نیز عالمان و متخصصان اکثر کشورها تحقیقات و عقیده‌های علمی خویش را در مثال گیولوژی تاجیکستان تشکل میدهند. این سخنان پرمحتوا را اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان هنگام افتتاح آثارخانه گیولوژی سریداری گیولوژی نزد حکومت جمهوری تاجیکستان در شهر دوشنبه بیان نموده سنه 9 دکبر را روز گیولوژی تاجیک اعلان نمودند. بار دیگر همه شمایان همکسبان عزیز از نام رهبریت سریداره و کارخانه واحد کسبیمان روز گیولوژی مبارکباد می‌نمایم و همه شما صحت سلامتی عمر دراز در خاندانتان تنجی آرامی سربلندی و به تاجیکستان عزیزمان آسمان صاف را آرزو دارم. عیدتان مبارک همکسبانی.
суханрони собиқадори меҳнат Неъмат Ҷалилов коргери ҷавон Собир Рӯзиев як нав ифтихор буд аз касби пуршарифи геологӣ. дар хотимаи ҷомаи тантанавӣ бахшида ба рӯзи геологҳо ба гурӯҳи калони пешафон сипосомба ва тӯҳфаҳои хотиравӣ супорида шуданд. маъракаи обуна ба матбуоти давре дар шаҳру деҳотамон идома дорад. гузориши навбати мо аз толори хурди мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри Панҷакент дар ҳамин бора таҳия шудааст. ҷаласаи кориро вобаста ба рафти обуна ба матбуоти давре муовини якуми раиси шаҳр Муҳаммад Содир Сафарзода кушод. масалан оиди обуна шаҳри деҳоти Панҷакент дар миқёси вилоят аз ҳама охирон ҷойби қарор дорад. дар назди 18 шаҳру ноҳияи вилоят 18 ҷой дорад. бисёр ташвишовар. директори маркази алоқаи почтавӣ Мавзуна Ҷумаева дар суханронии хеш ҷараёни обуна ба матбуоти ҷумҳуриявӣ, вилоятӣ ва шаҳриро шарҳ дода, баробари пешравиҳо як қатор камбудиҳоро зикр сохт ва гуфт ки баробари ин ҳастанд роҳбароне ки дар иҷрои нақшаи обуна масъулият эҳсос менамоянд. мудири шӯъбаи рушди иҷтимоӣ ва робита бо ҷомеаи дастгоҳи раиси шаҳр Шоҳида Қиёмзода суст ҷараён доштани маъракаи обунаро ба камфаъолияти роҳбаронии ҷудогона алоқаманд донист. ҳар якта корхонаи ташкилот ва мактуб имзои шумо гати мо дастрас кардем. 10 та ҷумҳурият навистагӣ бошад, 2 та ҷумҳурият мешан раис, 1 та ҳақиқати суд мешан, тамом маҳкам мекунан обуная. мегӯянд ки мо шудем обуна. мо чандин карат ҳамин роҳбаро ба худам суҳбатгардаги раиси почта, суҳбатгардаги раис, бемасъулиятии роҳбаро. ин қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон оид ба маъракаи сиёсӣ барои маъракаи обуна ба газетаи рӯзномаҳо. ҳамин бетарафи бемасъулияти роҳбаро инҷа ба дигар ягон чиз нест раис. ҷаласаро муовини якуми раиси шаҳр Муҳаммад Содир Сафарзода ҷамъбаст намуда аз роҳбарон дар ҳама сатҳ талаб намуд ки нисбати маъракаи муҳими сиёсӣ обуна ба матбуоти даврӣ бетараф набошанд. зеро натиҷаҳои шаҳру деҳоти Панҷакент алҳол дар ин масъала дар қиёс бо дигар шаҳру ноҳияҳои вилояти Суғд ташвишовар боқӣ мемонад. идомаи барномаи иттилоотии пайғом. ҳамасола санаи 10 декабр рӯзи байналмилалии мубориза бар зидди коррупсия ҷашн гирифта мешавад. тафсилоти бештар дар гузориши хабарнигорони мо. яке аз хатарҳои асосии ҷомеа ки ба рушди устувори давлат монда шуда ва нуфузи обрӯи он дар арсаи ҷаҳонӣ таъсир манфӣ мерасонад, коррупсия ба ҳисоб меравад. ин суханони президенти кишвар муҳтарам Имомурраҳмон дар паёмоншон ба маҷлиси олӣ аз тарафи кормандони шӯъбаи минтақавии раёсати агентии назорати давлатии молиявӣ ва мубориза бо коррупсияи ҷумҳурии Тоҷикистон дар водии Зарафшони вилояти Суғд пайваста ба роҳбарӣ гирифта шуда. дар ҷаласаҳои корӣ то куҷо муҳим будани мубориза бо коррупсия таъкид ва вазифаи ҳар як корманд мушаххасу муайян мегардад. коррупсия яке аз зуҳуротҳои номатлубе мебошад ки ба рушду инкишофи давлат таъсир мерасонад ва ин аст ки ҷомеаи ҷаҳонӣ имрӯз дар самти мубориза бурдан бар зидди ҳуқуқвайронкуниҳои коррупсионӣ, ҷиноятҳои хусусияти коррупсионӣ дошта, бартараф кардани сабаб ва шароитҳое ки барои содир гардидани ҷиноятҳои коррупсионӣ оварда мерасонанд, чораҳои назаррас меандешанд. чун ҳамагон маълум аст, санаи 9 декабр дар сатҳи ҷомеаи ҷаҳонӣ ҳамчун рӯзи байналмилалии мубориза бурдан бар зидди коррупсия эътироф шудааст. зеро бо қарори Ассамблеяи Генералии Созмони Милали Муттаҳид санаи 31 октябри соли 2003 Конвенсияи Созмони Милали Муттаҳид бар зидди коррупсия қабул гардид, ки дар он беш аз 150 давлати ҷаҳон ширкат варзиданд ва ин Конвенсияи Созмони Милали Муттаҳидро ҳамчун низоми ҳуқуқии худ эътироф карданд ва ҷумҳурии Тоҷикистон имрӯз чун қисми ҷудонашавандаи ҷомеаи ҷаҳонӣ санаи 25 сентябри соли 2006 тавассути мақоми олии намояндагӣ ва қонунгузори ҷумҳурии Тоҷикистон, яъне парламенти ҷумҳурии Тоҷикистон ин санади байналмилалиро ба тасвиқ расонид ва имрӯз ҷумҳурии Тоҷикистон дар самти мубориза бурдан ҷиҳати иҷроиши ин санади байналмилалӣ корҳои назаррасро анҷом доданд.
در ادامه سخنرانی منوچهر صاحب نظرزاده ناظر کلان اوید با مقاومت با کروپسی شعبه منطقوی رئیس اگنتی نظارت دولتی مالیوی و مبارزه با کروپسی جمهوری تاجیکستان در وادی زرافشان ولایت سوخت خیلی به مورد تاکید داشت که در مبارزه با کروپسی ما کسی نباشیم، در کدام وظیفه کار نکنیم نباید بی‌طرف باشیم. چنانکه که به همگان معلوم است با تشبوس بواسطه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سنه 10 январи سال 2007 با مقصد مبارزه بردن در سمت جنایت‌های کروپسیونی برطرف کردن تکرارشوی فونکسیونالی مقامات‌های حفظ حقوق اینچنین پیشگیری کردن صادرشوی جنایت‌های کروپسیونی و کاهش دادن سطح کروپسیا در دولت مقامات مخصوص گردانیده شده اگنتی نظارت دولتی مالیوی و مبارزه با کروپسیا را تأسیس دادند. هدف از تأسیس دادن مقامات مذکور این بواسطه مبارزه بردن، آشکار کردن، بقا گرفتن جنایت‌های کروپسیونی، برطرف کردن سبب و شرایط‌های کروپسیونی جهت رسیدن به هدف‌های بین‌المللی که با اظهار اراده کنوانسیای سازمان ملل متحد میباشد عبارت است. باید قید کرد چون بهر بنقشه‌گیری و تطبیق با مرام دوروی مبارزه به امان در سطح این پدیده نامطلوبی که از جانب جامعه جهانی اعتراف گردیده است امروز با فرمان پرزیدنت جمهوری تاجیکستان از سنه 3 آگوست سال 2013 تحت رقم 1504 نقشه چهاربینی‌ها تهیه شده است و در این نقشه چهاربینی‌ها تمام وزارات اداره‌ها، تشکیلات و مؤسسه‌ها نوابسته از شکل تشکیل حقوقی وظیفه‌دار گردیدند که سهم خود را در سمت مبارزه به امان وابسته به پیشگیری صادرشوی جنایت‌های کروپسیونی رسانند و امروز نیز چنانکه که به همگان معلوم است مبارزه به امان در سمت جنایت‌های کروپسیونی این نه تنها وظیفه جانی مقامات‌های حفظ حقوق از جمله مقامات مخصوص گردانده شده اگنتی نظارت دولتی مالیوی و مبارزه با کروپسیون جمهوری تاجیکستان میباشد بلکه این وظیفه جانی جامعه شهروندی است زیرا هر یک دولت در همبستگی در یک جایگی میتواند برای پیشگیری کردن این پدیده نامطلوب سهم خود را گذارد. ما حالا چند نوار از شبکه اولی تلویزیون تاجیکستان داریم که در آن کروپسیا بار دیگر چون ظهورات نامطلوب ننگین جامعه تاکید می‌گردد. یکی از مسائل مهمی که تمام جامعه شهروندی را به تشویش می‌آورد این صادر نمودن جنایت‌های کروپسیونی بوده آن به یک مسئله حل طلب مبدل گشته است. زیرا در نتیجه صادر گردیدن کردارهای کروپسیونی مناسبت‌های جمعیتی ویران گردیده توازن آن نیز از بین می رود که در نتیجه آن به یک سرچشمه اساسی سر زدن یک قطار جنایت‌هایی می گردد که به صلح و ثبات و یک پارچگی دولت تهدیدی بی‌واسطه دارد. بنابراین با درک واقعی خطر کروپسیا به جمعیت دولت و حکومت پیوسته بهر پس نمودن شدت آن در جمهوری و از بین بردن سبب و شرایط‌های با آن مساعدت کننده یک قطار سندهای بین المللی و ملی را قبول نموده است. متحیگران این گزارش کارمندان شعبه منطقوی رئیس اگنتی نظارت دولتی مالیوی و مبارزه با کروپسی جمهوری تاجیکستان در وادی زرافشان ولایت سوخت را با عید کسبیشان تهنیت گفته برایشان تنیسیت و کامیابی‌ها در مبارزه با شر ننگین جامعه کروپسیا آرزومندیم. نظر به اطلاع شرکت سهامی هلدینگ برق تاجیک اعتباراً از 10 دکبر سال روان محدودیت نیروی برق در قلمرو جمهوری بکار کرده می شود. متوجه باشید به گزارش خبرنگاران ما. از 10 دکبر سال 2020 سرکرده انتقال نیروی برق در کشور پورا جاری می گردد. در این باره در مراجعتنامه شرکت برق تاجیک اطلاع داده شده است. این شرکت می گوید همکنون در ساختارهای انرژتیکی کشور تمام کارهای آغاز گردیده تعمیر و تدبیرهای نظارتی و پروفیلاکتیکی به انجام رسانیده شدند و از 10 دکبر سال 2020 سرکرده انتقال نیروی برق در کشور پورا جاری می گردد.
имсол бо сабаби вазъияти маълум ин амал кашол ёфт ки барои ин аз муштариёни муҳтарам маъзарат мехоҳем, узрхоҳӣ кардааст ширкати барқи тоҷик. ҳамзамон ширкати барқи тоҷик аз тамоми муштариёни нерӯи барқ хоҳиш менамояд ки бо мақсади мусоидат намудан ба таъмини саросарии кишвар бо нерӯи барқ аз ҳар киловатт соати он сарфакорона ва мақсаднок истифода баранд. бахусус соли ҷорӣ ки аз рӯи мушоҳидаву арзёбии мутахассисону коршиносон ҳаҷми захираҳои обиву энергетикии мо хеле маҳдуд буда, захираи барф дар ҳавзаи ташаккулёбии оби дарёҳои кишвар нисбат ба соли 2019 44% кам мебошад, таъкид шудааст дар муроҷиатнома. дар муроҷиатномаи ин ширкат ҳамчунин омадааст ки соли ҷорӣ яке аз солҳои гармтарин ва камоб дар миқёси минтақа ва махсусан тоҷикистон ба ҳисоб меравад. дар кишвари мо 99% нерӯи барқ аз ҳисоби об истеҳсол карда мешавад, яъне бо барқ таъмин намудани аҳолӣ ва соҳаҳои иқтисодӣ бевосита ва танҳо аз захираҳои об вобаста мебошад. ширкат хотир расон кардааст ки тибқи таҳлилҳо зимистони имсола сарду тӯлонӣ меояд. захираи об то охири зимистон басанда аст, лекин агар мо хоҳем ки фасли зимистонро бемушкилӣ паси сар намоем, яъне барои ҷорӣ кардани маҳдудияти интиқоли барқ зарурат пеш наояд, бояд ба истифодаи оқилонаву сарфакорона ва мақсадноки нерӯи барқ дар ҳар як оила, ташкилоту муассисаҳо ва корхонаву коргоҳҳои истеҳсолӣ сарфи назар аз шакли моликият эътибори ниҳоят ҷиддӣ ва аввалин дараҷа диҳем. ширкати барқи тоҷик мегӯяд ҳеҷ гоҳ хоҳишманди маҳдуд кардани интиқоли барқ ва бебарқ гузоштани мардум нест. бинандагони гиромӣ, дар ҳаминҷо барномаи иттилоотии пайғом ба поён мерасад. барои ҳар яке шумо тансиятиву некномиро хоҳонем. то барномаи дигар шоди пирӯз бошед. хайр.